وپا اے مہرنگ گلانا، نیست وپا اے بے وپایا، اے بے وپا اے مہرنگ گلانا۔ یل دے ایشانی تو کندگا، ماہ صورتاں چی پاریز وتا۔ یل دے ایشانی تو کندگا، ماہ صورتاں چی پاریز وتا۔ تو پرچی چو کشے وتا، پرچی چو کشے؟ اے تئی نہ بنتے درد دوا، اے مہرنگ گلانا۔ نیست وپا اے بے وپایا، اے بے وپا اے مہرنگ گلانا۔ ناداں مبو تو گمگار بئے، ہوشا چہ در کپے بیکار بئے۔ ناداں مبو تو گمگار بئے، ہوشا چہ در کپے بیکار بئے۔ چارے تو وتی دلا، چارے تو دلا، نازاک دل تئی کارے کجا، اے مہرنگ گلانا۔ نیست وپا اے بے وپایا، اے بے وپا اے مہرنگ گلانا۔ بیائے بچارے اے احمدا، سہتا جگر نوں کنتے صدا۔ بیائے بچارے اے احمدا، سہتا جگر نوں کنتے صدا۔ تو پاریزے شما وتا، پاریزے وتا، آسان اے عشق بلا، اے مہرنگ گلانا۔ نیست وپا اے بے وپایا، اے بے وپا اے مہرنگ گلانا۔ نیست وپا اے بے وپایا، اے بے وپا۔ جی راج ءِ چاروکاں، گشتہ رندا ما شمارا وش آتک کناں وتی مراگش ءِ تہا، ہنچو کہ مرچی اے مئے مراگش ءِ سرحال کہ استیں استاد ولی محمد ءِ بابت ءَ ایں کہ یک لیجنڈ پرسنالٹی یے، یک شریں، مطلب میوزیکل اور یک صحیح گلوکارے بوتا، بلوچ راج اور قوم ءِ واسطہ یک بلاہیں نامے پیدا کرتا اور ایڑیں لیجنڈ پرسنالٹی آں کہ استیں ملک اور قوم ءِ تہا وتی نام پیدا کرتا، وتی قوم ءَ را زندگ کرتا، وتی نام ءِ وجہ، وتی ہما کار ءِ وجہ، وتی ہما جہد ءِ وجہ۔ مرچی کہ استیں آئی بابت ءَ ما گپ کنگ ءَ ایں، شمارا بھی یک اویئرنیس رسگ ءَ ایں اور شما بھی اے چیز ءَ وش بیت کہ واقعی ہمے راج اور قوم ءِ تہا اے وڑیں لیجنڈ مردم بوتا اور ایشاں چی چی کار کرتا، وتی کار ءَ کجام حد اسکاں ایشاں پروموٹ کرتا کہ ڈنی ملک اسکاں آئی باقاعدہ میوزک ءِ ڈگری گرگ، روگ، ایشی تہا سوچ بجنی کہ چنکا آوانی محنت، چنکا آوانی جہد بوتگ۔ ہمیشہ ہما مردم ءِ دیم ءَ ایوارڈ ءَ را چارن، اچیومنٹ ءَ را چارن۔ لیکن آئی پشت ءَ ہما محنت ءَ را نہ گنداں کہ ایشی اے کامیابی ءِ پدا ایشی چنکہ محنت کرتا۔ تو اے وڑیں مردماں کہ استیں ملک ءُ قوماناں زندگ کرتا۔ جی، دشتی صاحب، چی گوشے تو؟ انچو کہ رضیہ سلطان، مئے انڈیا ءِ میوزک ءَ اگہ بچارے یا دگہ دنیا ءِ دیما شتگیں ملکانی میوزک ءَ بچارے، آودا مزنیں کارے بوگ ءَ، مطلب شاعر جدا ءُ طرز نگار جدا ءُ بازیں حوالہ کار بوگ ءَ۔ مئے کہ لیجنڈ بہ باں، درست لیجنڈ۔